السلام علیکم، کیا حال احوال ہے ویور؟ ٹھیک ہو؟ امید ہے جو سارے دوست خیر خیریت نال ہوسو، خوش ہوسو، ہسدے تے وسدے پئے ہوسو۔ کݙہیں ویور تساں اینجھے لوگ ݙٹھن جیڑھے پریشان ہوون، جیں کوں اینگزائٹی ہووے، جیں کوں مطلب ٹینشن ہووے؟ ٹینشن کیڑھی ڳالھ دی ہوندی ہے؟ چھوٹے چھوٹے ڳالھیں دی۔ انہیں چھوٹے چھوٹے ڳالھیں کوں گھن کری اتنا سیریس لوگ تھی ویندن جیں کوں اے دنیا جہان ہک عجیب جیہا ماحول لڳدا پیا ہوندے۔ ایں دنیا دے وچ سیٹسفائی کائنی ہوندے او۔ انہیں کوں لڳدے بھئی زندگی ختم تھی ڳئی، بس ایویں گھنٹہ گھنٹہ سوچیسن ٻیٹھے، سوچ اچ گم تھی ویسن، انہاں دے کناں اچ آوازاں آوݨ پئے ویسن۔ او ہوندا کیا ہے؟ او یا جھوٹی دنیا دی محبت۔ کہیں نال تھوڑا جیہا سلام دعا جو تھئی، کہیں نال تھوڑی محبت جو تھئی، بس بابا ہوندے وچ گم تھی ڳئے۔ ہوندے اندر او پریشان ہن 24 گھنٹے۔ انہیں کوں ٹینشن ہے، انہیں کوں پریشانی ہے۔ اے پریشانی ہے بھئی او تھوڑا جیہا جو چپکلس تھئی، تھوڑا جیہا جو ہک ٻئے کوں چھوڑݨ دا سوچو نے، پریشان تھی ڳئے۔ میرا بھرا، انہیں لوگیں واسطے میں اے آہدا پیاں کہ زندگی ہک ٻہوں وݙی امپارٹنٹ چیز ہے۔ زندگی انسان کوں ہک دفعہ موقع ݙیندی ہے۔ اے زندگی کہیں دے پچھوں برباد کرݨ کنے بہتر ہے تساں اپݨے آپ کوں دوبارہ سٹیبل کرو، دوبارہ اپݨے آپ دے چہرے تے خوشیاں گھن کے آؤ، اور اوں اڳلے بندے کوں تساں اتنا کامیاب تھی کے ݙکھاؤ، اوکوں پتہ لڳے کہ یار ایں بندے کوں میں ہک ٹائم پاس کے لیے رکھیا ہامی، ول اوکوں میں چھوڑ ݙتا ہامی، اڄ او بندہ ماشاءاللہ اتنا کامیاب تھی ڳئے، میں اتھیں دا اتھیں رہ ڳیاں۔ اتھاں ساݙے نوجوان کریندے دراصل کیا ہن؟ نوجوان اے کریندن جو بھی او جیڑھا بندہ چھوڑ کے ویندا پیا ہوندے، اوندے یادیں ڈب ویندن۔ ول سئیں اوندے یادیں دے وچ تھی ویندن گم۔ بیسیکلی او ہک قسم دی تھوڑی بہت ایکٹنگ کر کے ݙکھیندے پئے ہوندن۔ مطلب اوندے اڳوں پریشان رہوݨ، 24 گھنٹے سر سٹی رہوݨ۔ دراصل اوہا ڳالھ ولا ہنیں دے ڳاٹے پئے ویندی ہے۔ پچھیں او ہک مستقل مزاجی بݨ ویندی ہے، پریشانی انہیں دی، انہیں the tension, depression, anxiety, سارا کجھ۔ کرݨا اے چاہیدے کہ جیڑھا بندہ ویندا پئے، ہمیشہ جانے والے کو راستہ دینا چاہیے، واسطہ نہیں۔ ویندا پئے رستہ ݙیو، ٹھیک ہے، توں ڄل، اڳلے دی جا خالی کر، اڳلے کوں آوݨ ݙے۔ توں نہ سہی، تیری جا تے کوئی ٻیا۔ کیونکہ اللہ پاک کنے ہمیشہ اچھے دی امید رکھݨی چاہیدی ہے۔ ہک چیز اگر انسان اپݨی زندگی دے وچ کھو ݙیوے نا، اللہ پاک ہوندی نعم البدل ٻہوں اچھی چیز ݙیندے، ہوندے کنے اچھی چیز ݙیندے۔ لیکن اے ہے کہ اللہ پاک تے توکل ہووے انسان کوں، امید ہووے، انسان جدوجہد کرے، محنت کرے، لگن کرے، اپݨے کام تے فوکس کرے، اپݨے آپ کوں ضائع نہ تھیوݨ ݙیوے۔ آکھݨ دا مطلب ہے، ول انسان کݙہیں نہیں رلدا۔ خوامخواہ ایویں ڈپریشن گھنݨ دی کوئی ضرورت کائنی۔ تہاݙے کنے کئی وی قیمتی چیز ڳئی ہے، چاہے او اچھا دوست ہئی، کوئی ٻی چیز ہئی قیمتی، او لڳی ڳئی ہے، کوئی مسئلہ نہیں۔ پریشانی کہیں چیز دا حل نہیں، ٹینشن، ڈپریشن کہیں چیز دا حل نہیں۔ ہمیشہ بندہ پازیٹیو رہے، ہمیشہ بندہ اپݨے کم تے فوکس رکھے۔ اوہا چیز، اوہو بندہ جیڑھا تہاکوں دھوکا ݙے کے ڳئے، چھوڑ کے ڳئے، اڳلے چوک اچ جݙاں تہاکوں ملے، تہاکوں کم از کم او بندہ کامیاب ݙیکھے، تہاکوں کم از کم او بندہ اتنا ݙیکھ سڳے کہ یار، ہیکوں تے میں ایویں بیکار سمجھ کے چھوڑیا ہئی، اڄ تاں ماشاءاللہ اے ٻہوں کامیاب تھی ڳئے، میں اتھیں دا اتھیں رہ ڳیاں۔ کیونکہ اے مغروری لوگ ہوندن جیڑھے ایہو جیہے کم کریندن۔ لہذا اوں بندے واسطے تساں جتنا مر کے جو ݙکھیسو نا، او انجوائے کریندا پیا ہوندے، اوندے تے اثر کائنی پوندا پیا ہوندا۔ بیسیکلی اساں سوچیندے ہیں کہ ہوندے اڳوں اساں پریشان ہیں، سر سٹی پئے ہیں، ٹینشن گھدی پئے ہیں، ڈپریشن وچ ہیں، او بندے تے وی اثر پوندا پیا ہوسی کہ یار بندہ ترس کھا گھنے شاید تھوڑا جیہا، کہ پریشان ہے اڳلا بندہ، لیکن ایجھا کوئی ڳالھ کائنی ہوندی۔ او صرف انجوائے کریندا پیا ہوندے زندگی کوں۔ ٹھیک ہے ٻیلی، رلدا پئے ونڄݨ ݙیویسی۔ تے لہذا اے ہیندے وچ میکوں ویڈیو بݨاوݨ دا مقصد اے کہ ہمیشہ ثابت قدم رہو، اللہ پاک کنے اچھائی دی امید رکھو اور اللہ پاک اوندا ضرور صلہ ݙیندے اور اپݨے آپ کوں پریشان کرݨ دی کوئی ضرورت کائنی۔ ہمیشہ خوش رہو، آباد رہو، اللہ پاک سارے کوں اپݨی حفظ و ایمان رکھے۔ اللہ حافظ۔